خبرهای تازه جهان و تاجیکستان در برنامه خبری و تحلیلی اخبار آزادی از روز 9 اکتبر. سلام بیننده عزیز، من مومین احمدی هستم. سرخط خبرها: تاجیکستان رهبری دوره‌ای اتحاد کشورهای مستقل را بر عهده گرفت. امامعلی رحمان گفت به امنیت در منطقه تمرکز می‌کند. ماجرای لطکوب معلمه جوان در مکتب وحدت، جنجال برای چی بود و چرا مادر خواننده به سر آموزگار دخترش دست برداشت؟ میکشم ترا گفتم جقی دیولده تلاش کردم که نتونستم زورم نرسید نجمید. مهاجران زندانی در روسیه میگویند که مقامات روس میخواهند آنها را به جنگ برند. بعضی از آنها بیگناه به زندان افتادند. دسته برادران در زکات مواد مخدر ما اجازه دارم کارگرای مقامات حفظ حقوق روسیه را. در نشست سران کشورهای مشترک المنافع که در مسکو صورت گرفت، ریاست این محفل کشورهای سابق شوروی به اختیار تاجیکستان گذشت. جلسه سران کشورها روز 8 اکتبر برگزار شد و در آن رهبران تاجیکستان و ازبکستان، روسیه و بلاروس، ارمنستان و قزاقستان و قرقیزستان و ترکمنستان حضور داشتند. امامعلی رحمان در این جلسه گفته است که تاجیکستان ضمن ریاستش در اتحاد دولت‌های مستقل بیشتر به مسائل تحکیم امنیت تمرکز می‌کند. با پیشنهاد ازبکستان همچنین برنامه مبارزه با افراطگرایی قبول شده است که خطر آن در تمام کشورهای منطقه زیاد شده است. اتحاد دولت‌های مستقل بعد سقوط شوروی سابق و برای نگه داشتن رابطه‌های پیشینه تأسیس یافته بود، ولی کشورهای عضو در بسیاری از مسائل اختلافات نظر دارند. روسیه در سازمان بیشتر خواسته‌های خود را در میان می‌گذارد، ولی کشورهای عضو نه همیشه آنها را قبول دارند. وزارت معارف تاجیکستان اعلام کرد که خبر لطوکوب شدن یک آموزگار از جانب مادر یک خواننده در شهر وحدت را تحقیق دارند. عکس آموزگار جوان با چهره آسیب دیده در شبکه‌های اجتماعی خشم کاربران زیاد را برانگیخت که از مقامات خواستند قضیه را تحقیق کنند و گناهکار جزا بگیرد. همکاران ما آموزگار مکتب رقم 8 وحدت را پیدا کردند و ماجرا را از او و مادر پرسیدند که به قول آموزگار او را در مکتب زده است. شهلای عبدالله حادثه را پیگیری کرد. مادر رفته گفته که من میرم اوچما به سرشم بیارم گفته. این آموزگار ادعا دارد که از سوی مادر خواننده لطوکوب شده به این سبب در بیمارخانه بستری است. دروما درست که خستم اجام گفتم بست گفتم اینجا داج دیرکتور گفتنی گام موندگی نیستم. خب گفتم اینجا میبرویم گفتم که یا شب حالا زده مخاطرتم قپید دیولده جقید که ما میکشم ترا گفته جقید دیولده تلاش کردم که نتونستم زورم نرسید نجمید. هم قداد گفتم که یگان کس فایرود کنه گفتم با همون طلبا رفته فایرود کردگان کدام معلمه را. آموزگار فیضیخان رجب و میگوید این جنجال بعد آن سر زده است که وی از خواننده خواسته است به درس خلل نرساند، ولی مادر خواننده گفت او و دخترش در این ماجرا قربانی‌اند نه گناهکار. همزمان وی اعتراف کرد که با معلمه دست به گریبان شدند. او نخواست در نزد دوربین صحبت کند. وقتی که درس خیمی های تاریخ دختری مرا سوال دادگی دختری ما که نه گفتگی گفته دو مونده در روزنامه‌اش چی به درم موندی برای چی موندی معلمه جون موندم خوب کردم لعنتی را لعنتی میگم برای اوچه تبیر ما اوچه را تربیه بتیم. آموزگار سبب ماجرا را طور دیگر شرح میدهد. درس گذشته استم طلبه گاب میزنه قطعی همراش گاب زده است. گفتم خواب که دختر گفتم خواب که گفتم ما ترا یک ساعت از نگاه دارم که تو گاب زده استی. بعد گفت که ای شما معلمه های خود گذراندگی خب گفتم شما معلمه های خود گذراندگی با گفتم تو کی گفتم اگه جو آمدگی گفتم سوالش دادم تو ده فرقش چی هم خیلی گفت تو ده فرقش چی با خیز اوندم شد گفتم کابینت دیرکتور میرم گرفتم پیش کردم برو واردم شد رفتم میرم میگه بازم اوچام به سرتا میرم اوچای ما گفتگی که اگه معلمه قطعی اگه چی گفت اگه خیلی گفت زنم و معلمه را دفع میکنم مای مکتب. مادر خواننده اعتراف میکند که به مکتب آمد تا معلمه را جزا بدهد. چی حق داره این گپا میگه نسبت فرزندی ما بو بعضی همین کار دختر ما در تخت پشت زدگی بو با جدول روحانیش درس عبرت دادگی ما با سرش اومدم پرسیدنی که چی گپ شدگی همین حدیث را مرا بفهمون بو با همون جدول روحانی مرا دو بار دیگه درس دادگی زد لطوکوب کرد.
шикояти омӯзгор рӯзи 6 октябр дар шабакаҳои иҷтимоӣ нашр шуда вокунишҳои зиёде дар пай дошт. Ду омӯзгор ба Радиои Озодӣ муроҷиат карданд ки аз ҳуқуқи ҳамкасбашон ҳимоят шавад. Вазорати маориф ва илми Тоҷикистон гуфт воқеаро таҳқиқ мекунад ва дар таҷрибаи 4 солаи кории Файзихон Раҷабова ягон арзу шикоят нисбати ӯ нашуда буд. Аммо дар ин вокуниш вазорат бар пояи баёноти худи хонанда ва ҳамсинфонаш хабар додааст ки омӯзгор Файзихон Раҷабова нисбат ба хонанда калимаи лаънатиро истифода намудааст. Ҳарчанд вазорати маориф ва илми Тоҷикистон ба Радиои Озодӣ мусоидат кард ки бо омӯзгор дар бемористон суҳбат анҷом дода шавад, дар нимаи ин мусоҳиба Фирӯз Шарипов, сардухтури беморхона, онро қатъ кард. баъди суҳбати телефонӣ бо Миралӣ Мусофирён, мудири раёсати маорифи шаҳри Ваҳдат, омӯзгор Файзихон Раҷабова аз идома додани суҳбат худдорӣ намуд ва талаб кард ки озодӣ дар бораи воқеа гузориш надиҳад. Масрур Қодиров, директори мактаби рақами 8 шаҳри Ваҳдат, низ аз шарҳи қазия худдорӣ варзид. Бино ба навиштаи як омӯзгор, раёсати маориф пештар қазияро баррасӣ карда ба муаллим сипоснома додааст. Ба Радиои Озодӣ гуфтанд ки таҳқиқи ин ҳодисаро шӯъбаи корҳои дохилии шаҳри Ваҳдат баррасӣ дорад ва мехоҳанд онро байни худ ҳал кунанд. гузориши аз ҳаёти муҳоҷирон дар Русия. والدان مهاجرانی که فرزندانشان در زندانهای روسیه هستند از جلب آنها به جنگ نگرانند. برخی مهاجران میگویند با هر بهانه یا دلیل‌های ساخته مهاجران را در روسیه بازداشت میکنند و بعداً با آنها پیشنهاد میکنند که اگر خواهند زندانی نشوند به جنگ بروند. بعضی هم بیگناه به زندان افتادند. زرنگیز نوروزشاه با نمونه‌های این گزارش را آماده کرده است. мегӯяд ки онҳоро ба ҷанг мебаранд ва зери фишор қарор доранд. вай гуфт зиндониҳоро маҷбур мекунанд ки гӯё ихтиёрӣ ба ҷанг раванд. дилфуза аз ӯзбекистон ба Москав омад то ба писари зиндонияш наздиктар бошад. фарзандашро соли 2022 бо гуноҳи қочоқи маводи мухаддир дар инҷо зиндонӣ карданд. пурсидам ки чаро ин корро кардӣ? чаро фикри маро накардӣ? вай гуфт бегуноҳ аст. дар Москав дилфуза дар ду ҷой кор мекунад. рӯзона фаррошӣ ва шабона чун нигаҳбон кор мекунад то тавонад барои писараш ғизо бараду кӯмак кунад. моҳҳои ахир модарро сарнавишти писараш сахт нигарон кардааст. метарсад ки ӯро ба ҷанг мебаранд. мо онҳоро барои ҷанги Русия таваллуд накардаем. вай мегӯяд ки моро намезананд, ҷанг намекунанд, вале фишори равонӣ меоранд. ҳатто агар 1 дақиқа дер кунед ҷазо мегиред. мегӯяд тасодуфан агар шумо бо пойафзоли хонагӣ бароед, дар таҳхона маҳкам мекунанд. писари ман 10 рӯз боз дар таҳхона аст. вай бачаи ҷавон аст. барои ҳамин онҳо хаста шудем гуфта ба ҷанг мераванд. дилфуза 20 соли пеш шавҳарашро аз даст дод ва бо 2 фарзанд танҳо монд. дар ӯзбекистон ба кишоварзӣ машғул буд ва шир мефурӯхт. ба далели тангдастӣ писараш баъди хатми мактаб таҳсилро идома надод ва барои кор ба Русия рафту зиндонӣ шуд. ба модараш гуфтааст ӯро фиреб карданд. Отабек, маҳбуси дигари ӯзбек, мегӯяд аксари муҳоҷирон аз кишварҳои Осиёи марказӣ дар зиндонҳои Русия маҳз бо иттиҳоми қочоқи маводи мухаддир адои ҷазо мекунанд. бархе барои осон ба даст овардани пул ба ин кор даст зада, гурӯҳи дигар ба доми фиреб афтидаанд. аксарият чунин зиндонӣ мешаванд. масалан ба курьер занг мезананд ки як бастаиро ба кадом хешаш расонад. кушодану дидани он манъ аст. дар он баста нашъа мегузоранд як ҷавони курьерро ана ҳамин тавр боздошт карданд. аз шумо эҳтиромона хоҳиш карда мешавад ки касе ки дар Россия курьер кор мекуна, заказа проверка кине бародаро ба заказа бигире. ин ҷавони тоҷик ҳам ки дар Русия чун курьер ё хаткашон кор мекунад, мегӯяд миёнаҳои моҳи сентябр маҳз ба чунин ҳолат рӯбарӯ шуд ва қариб буд пояш то зиндон кашонида шавад. бояд ман заказа бояд барам биттам. дар дури инаҳдидесте бародаро. дар дури заказ маводи мухаддира. ина ман эждат дорум коргарои мақомоти ҳифзи ҳуқуқи Россияра ҷиддӣ бошеву эҳтиёт кунед. барои қочоқи маводи мухаддир дар Русия 20 сол зиндон пешбинӣ шудааст. барои кам кардани муҳлати адои ҷазо бархе аз муҳоҷирон омодаанд ба ҷанг раванд. чанди пеш шиносои ман барои рафтан ба ҷанг қарордод имзо карданд. ба онҳо гуфтанд агар аз шаҳрвандии худ дар ӯзбекистон даст кашанд ба ҷанг бурда мешаванд. онҳо имзо карданд. ба нақли Отабек, наздикони зиндониён талош доранд онҳоро барои идомаи адои ҷазо ба ватанашон бифиристанд, аммо бенатиҷа.
دلفوزه هم برای استرداد پسرش از روسیه به ازبکستان به همه جا و پرزیدنت مراجعت کرده است. والدان محبوسان تاجیک روسیه هم میگویند بارها با این درخواست به مقامات مراجعت کردند، اما درخواست‌هایشان بی‌حاصل بوده است. هزاران مهاجر از کشورهای آسیای مرکزی حالا در زندان‌های روسیه ادای جزا می‌کنند. ضمناً تحقیق رادیو آزادی نشان داد که یک شرکت روسی بعد آغاز جنگ مسکو علیه اوکراین به تاجیکستان آمده برای سربازان روسیه در دوشنبه و خوجند لباس‌های نظامی می‌دوزد. بنیادگذار و بهره گیرنده اساسی شرکت بیتیکا تیموررز بالویف را اتحادیه اروپا تحریم کرده است. این شرکت چگونه وارد تاجیکستان شد؟ همکاران ما این موضوع را تحقیق کردند و خلاصه آن را مولا رجب یوسفی شرح می‌دهد. سندهای یافته رادیوی آزادی و لایحه سخم بخش اوکراینی نشان می‌دهند که بیتیکا از نیمه دوم سال 2022 صادرات محصولات را از تاجیکستان به روسیه آغاز کرده است. کارشریک بیتیکا در آغاز کارخانه جونتای دنقره بود که از سوی چینایی‌ها در جنوب تاجیکستان ساخته شده است. طبق آمارها بیتیکا از ماه ایول تا دکبر سال 2022 از شرکت جونتای دنقره لباس‌های پختگین از جمله کورتا، فوفایکا، نیمتنه یا فوتبالکا و کامبینزون خریده به روسیه برده است. در همین دوره سال 2022 بیتیکا از روسیه دستگاه‌های نساجی آورده به جونتای دنقره داده است. سندها نشان می‌دهند که بیتیکا سال 2023 فعالیتش را در تاجیکستان وسیع‌تر کرده است. در این سال شرکت روسی اساساً با دو کارخانه ستاره تاج و وحدت داد و گرفت کرده است. سال گذشته بیتیکا 54 دفعه از کارخانه وحدت جوراب‌های زمستانه خریده به روسیه برده است. در سندهای گمرکی تعیینات این محصولات برای عملیات مخصوص اشاره شده است. روسیه جنگش علیه اوکراین را عملیات مخصوص می‌نامد. بیتیکا سال 2023 از کارخانه ستاره تاج لباس‌های مردانه از جمله کاستوم کاری، ته‌پوش و نیمتنه‌های پختگی یا فوتبالکا خریده با مقصد عملیات مخصوص وارد روسیه کرده است. مبلغ این لباس‌ها قریب 13 میلیون دلار می‌شود. دوام 4 ماه اول سال 2024 بیتیکا از کارخانه وحدت و ستاره تاج در حجم 379 میلیون روبل یا 4 میلیون دلار لباس خریده به روسیه وارد کرده است، اما تعیینات این لباس‌ها که از جوراب و نیمتنه عبارت است در سندها نشان داده نشده است. تحقیق رادیوی آزادی نشان داد که بیتیکا سال 2023 در شهر دوشنبه و 2024 در خوجند کارخانه‌های نساجی ستاره تاج را فعال کرده است. شرکت بیتیکا برای کارخانه ستاره تاج از روسیه صدها دستگاه نساجی آورده است. رئیس جمهور امامعلی رحمان ماه سپتامبر امسال در مراسم افتتاح کارخانه ستاره تاج در شهر خوجند حضور داشت. در افتتاح کارخانه این شخص رئیس جمهور را همراهی میکرد و در تلویزیون‌های دولتی هم صحبت کرد، اما نامش را ننوشتند. رادیوی آزادی معلوم کرد که این نفر سرگئی کوستاگرز دیرکتور ژنرالی ستاره تاج در تاجیکستان است. او پیشتر مدیر بخش استحصال بیتیکا بود. در تلویزیون‌های دولتی نشان دادند که در کارخانه ستاره تاج در خوجند لباس‌های کاری آماده می‌شود، اما یک مسئول حکومت شهر خوجند به رادیوی آزادی گفت در این کارخانه برای سربازان روسیه لباس می‌دوزند. بیننده گرامی، تحقیق کامل را با ویدیوهای بیشتر به زودی در وبسایت azadi.org، کانال آزادی ویدیو در یوتیوب و صفحه‌های رادیو آزادی در فیسبوک و اینستاگرام هم نشر می‌کنیم. و عمر پسر اسامه بن لادن بنیادگذار گروه تروریستی القاعده از حق بازگشت به فرانسه محروم شده است. او را بعد از نشر شهرش در شبکه‌های اجتماعی که گویا تروریسم را درست شمرده است از آنجا اخراج کردند. در این باره ریترز خبر داد. فرمان را درباره منع ورود پسر بن لادن به فرانسه وزیر کارهای داخلی این کشور امضا گذاشته است. او گفته است که عمر بن لادن را پیشتر اخراج کردند ولی شهر نداد که به کجا. اخبار آزادی به پایان رسید. سپاس که برنامه را تماشا کردید. اگر می‌خواهید بدونید در تاجیکستان و جهان باز چی می‌گذرد، به وبسایت azadi.org و صفحه‌های رادیو آزادی در فیسبوک، اینستاگرام، ایکس و تلگرام و یوتیوب و تیک تاک وارد شوید. تا برنامه‌های دیگر، خدا نگهدار.